در آغاز هفته نو از استودیوی مرکزی رادیو آزادی شما را با خبر گزارش‌های تاجیکستان و جهان آشنا می‌کنیم. شعله گلخوجه هستم و در مدت 15 دقیقه همراهتان. نخست سرخط مطالب امروز 28 مای. از خارجه به سرخاب کمک آمد ولی از دولت کی میرسد؟ با گذشت تقریبا 2 هفته از باران و سیل آسیب دیده ها مواد غذایی گرفتند ولی مردم میگویند مشکلاتشان با این تمام نمی‌شود. ماینه وایران شدگی نه فرزندو مکتب رفته نمیتونن. همین سوخوز نیم زیادش ویران شدگی. وطنداران بی‌حقوق یا افراد بیگانه در وطن در بعضی منطقه‌های قرقیزستان چند نسل بدون هیچ سند زندگی می‌کند. مثلا از 15 oila танҳо 2 тояш чунин китоби сурхро доранд. агар фарз кардем ҳамсояҳо духтарашонро ба шавҳар доданӣ шаванд, аз онҳое ки китоби сурх доранд кӯмак мепурсанд, то ин ки дар онҷо ба қайд монда шаванд. و مهاجران در محاربه‌های بدون قاعده مجزن‌ها در روسیه کلوب‌های MMA را واسطه رسیدند به زندگی نو می‌سازند. بعد تقریبا 10 روز از ضرر باران و سیل در جنوب تاجیکستان مردم آسیب دیده دهه سرخاب نویه فرخار کمک بشردوستانه گرفتند. خانواده‌های ضرر دیده کمک غذایی را از صاحبکاران کویت دریافت کردند. مردم میگویند تا به حال از مقامات تنها وعده یاری را گرفتند و برای برطرف کردن پیامدهای آفت طبیعی در تنهایی اذیت میکشند. سایریه 10 روز است با اهل خانواده در بیرون زندگی میکند و آن را خیرمنجای میگوید. سیل 16 می در دهه سرخاب خانه او را ولنگار کرده است. یگان جای آبادی نیست که سر ما پناه کنم. اقلا چیز چرا مامانم باور میکنی؟ او میگوید با وجود 10 روز گذشتن از حادثه هنوز با خیریه های مردم روزگار را پیش میبرند. یک سال قدیم چه در خواب میشم یک کار شوه جواب شب بتنینم. دیگه جا نیست نمیشه خیرمنده خواب کردم. سیل در دهه سرخاب ناحیه فرخار به تقریبا 50 خانه استقامتی ضرر رساند. پیامدهای این سیل را به گفته ساکنان آنها تا امروز به تنهایی کوشش دارند که برطرف سازند، اما نیرویشان نمی رسد و به کمک نیاز دارند. همه نه ویران شدگی نه فرزندو مکتب رفته نمیتونن. همین سوخوز نیم زیادش ویران شدگی. از خانه ایدیگل همین ویرانه مانده است که برای زندگی خطرناک است. این وضع زندگی به سلامت او و فرزندانش اثر کرده است. روز ایام خیلی شده خودم کسلم مولین بلند می شود و دکم کسلای زینتیری شدن همه. به شهادت ساکنان نماینده های دولت از آغاز این حادثه فقط می آیند و می آموزند و می روند. حالا دیگر مردم با فاجعه خود روبرو حیران مانده است. مودا سر کنن کرا سر کنن هر سال نالوگ میگرفتن سوید میگرفتن التماس سر کنن کرا دا ما در میدان موندیم. فقط گروه از صاحبکاران با تشبث خود برای مردم کمک میرسانند. مقامات گفتند که هنوز حجم ضرر را مشخص نکردند. هنگام تهیه این گزارش این کمک هم از دولت کویت رسید. از جمعیت خیریوی سلام ساکنان میپرسند که کمک از دولت خودشان کی می رسیده باشد. رو می‌رویم به موضوع دیگر. در آخر هفته گذشته اولی تاجیکستان رسما به 9 میلیون نفر رسید. دختری که جمعیت را به این رقم برابر کرد در شهر دوشنبه به دنیا آمد و والدین او را نصیب نام گذاشتند. خانواده طفل خوشبخت از زایشگاه راست به خانه نویس اجرایی که از سوی شهرداری تقدیم شده است می‌روند. در همین حال یک عائله دیگر که 2 هفته پیش یک بار صاحب چرگونیک شده است انتظار دارد دولت برایش سرپناهی می‌دهد. زرینا نعمت و 22 ساله مادر این چرگونیک همراه با 3 دختر و یک پسرش در تولدخانه بستری است. تفصیلات بیشتر از فراد یوسفی. зарина неъматова сокини 22 солаи шаҳри бохтар пас аз камтар аз як соли издивоҷ чаҳоргоник таваллуд кард. зарина донишҷӯи соли 5-уми донишгоҳи тиббии тоҷикистон аст ва пас аз 2 ҳафтаи таваллуд ҳанӯз ҳам таҳти муроқибати табибон дар пажӯҳишгоҳи акушерӣ гинекологӣ ва перинатологии тоҷикистон қарор дорад. номи писарча ҳумоюн ҳумайра ҳурия ҳуснизар. кӯдаки калонӣ 1800 дуюмаш 1700 ва ёш 1500 1430 табибон иллати тӯлонӣ тақрибан 2 ҳафта дар бемористон нигоҳубин кардани чаҳоргоникҳои зарина неъматоваро ба вазъи сиҳатии кӯдакон иртибот медиҳанд.
навзодон вазмин буданд аз сабаби бисёртар аз сабаби норасидишон. норасидӣ ки буд ноустувор рефлексо буданд, норасидӣ ки буд макидан наметонистанд. ширашон ғизошона бо найча, баъдан бо шприц, баъдан бо мизроб ҳозираш ба кӯдаку сина маконӣ. таваллуди чаҳоргоники Зарина аз тариқи буриши қайсарӣ анҷом шудааст. Фаррух Субҳонқулов падари ин чаҳоргоникҳо низ донишҷӯи донишгоҳи тиббии Тоҷикистон аст. дар шаҳри Душанбе ҳамроҳ бо ҳамсараш иҷоранишин аст ва ҳамзамон дар бемористони ёрии таъҷилии шаҳри Душанбе дар бахши интернатура таҷрибаомӯз аст. мо интизорем ки ба мо давлат кӯмак мерасонад, барои ки мо айни ҳол ҳардумон донишҷӯ ҳастем. мисол аз тарафи давлат агар кӯмак мешуд хеле ҳам хуб мешуд. ба мо мисол ягон хонае медоданд барои ҷои истиқомат, мисол бо ягон ҳамширае медоданд ки мисол нигоҳбин кӯдак ба, барои ки мо ҳардумон ҷавон ҳастем, вале мо таҷрибаи кӯдакро нигоҳ кардан надорем. таваллуди чаҳоргоник дар Тоҷикистон ҳодисаи нав нест. дар гузашта ҳам чанд сокини Тоҷикистон чаҳоргоник таваллуд карда ва аз сӯи мақомоти ҳукумат кӯмакҳои моливу фаннӣ аз ҷумла бо манзили зист қадр шуда буданд. ин дар ҳолест ки мақомоти ҳукумати Тоҷикистон рӯзи гузашта эълон карданд ки шумораи аҳолии кишвар ба 9 миллион нафар расидааст. бар асоси омори расмӣ шумораи аҳолии Тоҷикистон ҳар сол ба ҳисоби миёна то 2.2% ва ё 200 000 нафар афзоиш меёбад. рӯзи душанбе дар шаҳри Пекин вазири кори хориҷии Чин Ванг Йи гуфт ки президенти Чин Си Ҷинпин раёсати нишасти 18-уми раҳбарони кишварҳои узви созмони ҳамкориҳои Шанхайро бар дӯш хоҳад дошт. ин нишаст 9 ва 10 июни соли равон дар шаҳри Куиндаои вилояти шарқии Шандонги Чин доир мешавад. ин аввалин нишасти сарони кишварҳо баъди тавсияи созмони ҳамкориҳои Шанхай аст. дар нишаст президент Си Ҷинпин раҳбарони 7 кишвари узв, 4 кишвари нозир ва ҳайатҳои созмони милали муттаҳид ва созмонҳои дигари байналмилалӣ рушди ҳамкориҳоро баҳс мекунанд. феълан 7 кишвар Чин, Қазоқистон, Қирғизистон, Русия, Тоҷикистон, Узбекистон, Ҳиндустон ва Покистон узви комилу ҳуқуқи созмони ҳамкориҳои Шанхай мебошанд. Ҳиндустону Покистон соли гузашта ба узвияти ин созмон пазируфта шуданд ва ин барои аввалин бор аст ки раҳбарони Ҳиндустону Покистон дар сари мизи музокирот ҳамчун узви комилу ҳуқуқ хоҳанд нишаст. шумо барномаи хабарии радиои Озодиро тамошо доред. дар канораи шаҳри Бишкек чанд насли даҳо хонаводаe зиндагӣ мекунанд ки ҷои сабт нашудаанд ва ҳатто ягон санад надоранд. кӯдакон ба мактаб намераванд, духтурон ба айодаташон намеоянд. садҳо нафар ба истлоҳ миёни замину осмон ба сар мебаранд, чун ҳатто номашон ҳам дар ягон дафтар қайд нашудааст. дар бораи рӯзгори ин хонаводаҳо ҳамкорони мо аз телевизиони «Настоящее время» қисса мекунанд. писари Индира мактабро хатм мекунад. او میخواهد اقتصاد چی شود، ولی عملی شدن آرزویش زیر سوال است. ایندیرا میگوید پسری 17 سالش شناسنامه ندارد و بدون آن به دانشگاه راه نمییابد. شناسنامه را به قید جای زیست نمیدهند. برای این حجت لازم است که داشتن منزل را تصدیق کند. ولی چون این سند را در محله آنها بنابر قیمت بودنش اکثریت گرفتن نمیتوانند. агар маблағи умумӣ 6,500 ташкил медод ҷои гап набуд, аммо баъдан шиносномаи техникӣ ва дигар ҳуҷҷатҳо талаб мешаванд ки барои гирифтани онҳо 30,000 лозим аст. масалан аз 15 оила танҳо 2 тояш чунин китоби сурхро доранд. агар фарз кардем ҳамсояҳо духтарашонро ба шавҳар доданӣ шаванд, аз онҳое ки китоби сурх доранд кӯмак мепурсанд то ин ки дар онҷо ба қайд монда шаванд. وضعیت توقسلوق عبدالسعیدова از این هم بدتر است. نبیره او حتی در مکتب تحصیل کردن نمیتواند. دخترش شناسنامه‌اش را در لامبرد گذاشته آن را فراموش کرده است. پسرش را به سندی معین کننده شخصیت به دنیا آورد. طبعا به پسرش شهادتنامه تولد ندادند. او تا صنف سیوم به شهادتنامه در مکتب خواند ولی بعداً او را خارج کردند. مادرش گاه گاه پسرش را با خود میبرد، اما حالا او با بیبیش است. محض بیبیش برای حل مشکلات نبیره‌اش کوشش میکند. توقسلوق در مجموع 7 نبیره‌اش را نگاهوبین دارد. ӯ гапнодаро шудааст, бо ҳамсолонаш муошират намекунад, бо тартиботи мактаб одат накардааст.
من مخصوص از جلال آباد آمدم تا او را نگاه و بین و مشکل سندهایش را حل کنم. به بیمارخانه هم مراجعت کردن دشوار است. زمانی میخواستم برایش کارت طبی فرمایش بدهم ولی بدون حجت نشد. ده ها چنین سرگذشت از زبان افراد مختلف شنیده می شود. از دهات به شهر کوچیده حجت‌هایشان را گم کردند و یا مهلت سندهایشان تمام شده است. برای برگشتن به محل سابق زیست و گرفتن معلومات نامه پول ندارند. حتی نفران نیز هستند که هیچگاه حجت نداشتند. از والدینی که هیچ جا به قید گرفته نشده‌اند فرزند به دنیا می آید. کودکان نباید بنابر نداشتن ثبت جای زیست آسیب پذیر باشند. باید این نظام تغییر داده شود. کودک نوابسته از آن که در کجا تولد شده است شهروند قرقیزستان است و حق دارد که شهادتنامه تولد بگیرد. تنها در سال گذشته به مرکز حفظ حقوق کودکان بیش از 900 نفر مراجعت کردند. بعضی از این کودکان را الکی به مکتب دادند ولی صدها نفر دیگری هستند که نمیدانند با مشکلشان به کجا مراجعت نمایند. کارشناسان میگویند این مسئله باید در سطح حکومت مطرح شود. پلیس شهر الماتای قزاقستان و شهروندی تاجیکستان را برای سرکشی از اجرای قرار دادگاه بازداشت کرده است. دادگاه آنها را برای نقض قانون‌های موجود گناهکار دانسته به ترک خاک قزاقستان امر داده بود. دپارتمنت امور داخلی الماتا میگوید این مجرمانی که بار دوم بازداشت شدند به جوابگری جنایی کشیده خواهند شد. در ادامه موضوع مهاجرت، ورزش محاربه‌های بدون قاعده و یا MMA تدریجاً در میان مهاجران مقیم مسکو معروف می شود. آنها بعد کاری اساسیشان در روسیه در کلوب‌های MMA تمرین میکنند. ورزشکاران در فکر اینند که این مکتب برایشان واسطه رسیدن به زندگی نو است. مجرم‌ها نخست در مسابقه‌های بین دسته‌ای قوای خود را میسنجند و بعداً به مرحله‌های دیگر بلند میشوند. به مثل ورزشکاران ازبکستانی که معرفی وطن خود را در این میدان مایه افتخار میدانند. این محاربه بدون قاعده ماه روان در شهر مسکو برگزار شد. بیش از 50 ورزشکار از کشورهای تاجیکستان، ازبکستان، ارمنستان، آذربایجان و داغستان و قرقیزستان در میدان با هم روبرو آمدند. در سبقت مذکور ازبکستان را اعضای کلوب MMA بورلس تیم که مهاجران کاری می باشند نمایندگی کردند. سرور شیربوتایف رهبر کلوب گفت در این اواخر در شهرهای روسیه کلوب‌های MMA از حساب مهاجران بیشتر می شود. فکر میکنم این گونه تورنیرها تلاش برای بهتر کردن شرایط زندگی است. خدا خواهد ورزشکاران ما بعد 2 و یا 3 محاربه سرپرست پیدا کرده و به سبقت‌های بزرگ راه می‌یابند و وضع مادی خود را بهتر میکنند. پس از این آنها دیگر وابسته معاش کمی روسیه نمیشوند. در این سبقت یک بار 3 ورزشکاری کلوب بورلس تیم مدال طلا را به دست آوردند. این پیروزی مرا پیش از همه خدا خواست. همین برادرم سبب شد که من به کلوب آمدم. در رقابت اساسی مسابقه که بین ورزشکاری ازبک و قرقیز صورت گرفت، حسن‌الدین شیرمتوی 22 ساله غالب آمد. این غلبه خود را به وطنم و به پرزیدنتمون شوکت میرزیویف میبخشم. من به پدر و مادرم برای تربیت و همچنین به مربیم تشکر میگویم. و با امید خبرهای خوب برنامه امروز را انجام میدیم. خبر و گزارش‌های بیشتر در سامانه azadi.org، صفحه ویژه ما در شبکه‌های اجتماعی و آزادی ویدیو یوتیوب قابل دریافت است. تشکر که امروز نیز ما را همراهی کردید. برای کار می‌خواهیم و تا برنامه فردا هر یک شما را به خدا می‌سپاریم. خدا نگهدار.